رادىيودىكىلەر ئەمدى پروگراممىنى ياخشى ئىشلەۋاتقانلىقى زاماندا ماڭا مېنېجېر دېدىكى، بىر ئاي تەتىلىڭنى ئامېرىكادا ئۆتكەز، دەپ، بىر ئايلىق ھوتېل پۇلىنى، بىر ئايلىق يانچۇق پۇلىنى ھەممىسىنى تۆلەپ، ھەر كۈن 100 دوللار خەجلىيەلەيسەن. 100 دوللارنى پۈتتۈرەلمىسەڭ، قالغىنىنى بىزگە قايتۇرۇپ بېرىسەن، دەپ كۆزىنى قىسىپ قويدى. مەن ئۇ چاغدا نيۇ يوركقا كەلدىم. قارىسام، شۇ برودۋېي دېگەندەك تۆت ستارلىق ھوتېل ئىكەن. شۇ يەردە خېلى زېرىكىپ كەتتىم. كەتمىگەن يەر قالمىدى. مەن دېدىم، بۇ يەردە بىر ئۇيغۇر بارمىكەن؟ دەپ جىق ئىزدىنىپ كەتتىم. قارىسام، بىر ئۆزبەك دوستىمىز بارابەر سوقۇشتا ئەسىرگە چۈشكەن ئىكەن. ئۇ ئۇنى بىلىدىكەن. سۈپۈرگە ئاخۇن دېگەن بىر ئۇيغۇر بار، دەپ ماڭا ئادرېس بەردى. بېرىپ، شىكاگو دېگەن يەردىن ئەلخارت، ئىندىيانا دېگەنگە ئۆتىدىكەنسىز. قوشنا ئىكەن بىر-بىرىگە. ئۇ يەرگە بېرىپ تاپتىم ئۇ ئادەمنى. ۋاي، شۇنداق خوش بولاپ كەتتى ئۇ ئادەم. ھا، قوبۇل ئادەم. ئۇنىڭ 120 ھېكتار يېرى بار ئىكەن. بىر 4-5 مىڭ توخۇ بار ئىكەن، توخۇ باقىدىكەن. بىرەر مىڭ ئۆيدەك بار ئىكەن. بۇ ئادەم شۇنداق باي بولۇپ كەتكەن، شۇنداق باي بولۇپ كەتكەن. ۋاي ئۇكام دېدى، سەن كەتمە، مۇشۇ يەردە قال ئامېرىكاغا. مېنىڭ پۈتۈن نەرسەم سېنىڭ بولىدۇ. مەن ئۇ دۇنياغا كەتسەم. مەن ئاشۇ ئېتىزلىقتا ئويناۋاتسام، يوغان، چوڭ، يوغان ئارابا. شۇنداق ئەسكەرلەر كېلىپ مېنى ئانامغا خۇدايىمغا ئامانەت دېيىشكە ۋاقىت قالماي مېنى سېلىپ ئەكەت، ستالىنگرادقا كەتتىم دەيدۇ. شۇ يەردە بىزگە سوقۇشقا قوشتى. مېنىڭ دادامنىڭ بۇ يەردە بىزگە پوخاك بار ئىدى دەيدۇ. ھە، دېمەك، سەن يەكەنلىككەنسەن دېدىم. شۇ ئەندىجاندىنكەن. بىر دانە مۇزىكا چېلىپ بەرسەم ئۇ ئادەمگە، توختات دەيدۇ. چىقىپ كېتىدۇ. يەنە كېلىپ، چال. توختات دەيدۇ. يەنە كېتىدۇ. ۋاي، بۇ مۇزىكىنى چېلىپ بولغۇسىز ئۈچ قاتار، تۆت قاتار چىقتىڭىز، توختاپتۇ دەپ نېمە؟ ھەر چالساڭ كۆزۈمدىن ياش ئېقىپ كېتىدۇ. تاشقىرىدا چىقىپ بىر يەردە يىغلاپ يەنە قايتىپ كېلىمەن. بۇ ماڭا بەك تەسىر قىلدى. شۇنى ماڭا بەر دېدى. زاتەن سىزگە ئەكەلدىم ئۇنى دېدىم. بەردىم. ئەنە شۇنداق مىللەتچى ئادەمكەن. بىر ئاي ئامېرىكادا قېلىپ، قايتىپ كەلگەندىن كېيىن تەكرار ئىشىمگە باشلىدىم. ئازادلىق رادىيوسىنىڭ چوڭى سورىدى، «ئامېرىكانى سەن ياراتتىڭمۇ؟» دېدى. «ياراتمىدىم» دەمدىم ھەمدە. «ياراتتىم، ياخشى ئىكەن» دېسەم، تۇرۇپ كېتىپ، «سەن خالامسەن ئامېرىكاغا كېتىشنى؟» دەپ بولۇپ، «مۇشۇ يەردە قىلىۋاتقان پروگرامماڭنى ئەشەدە قىلساڭلا، بىزنىڭ مەركىزىمىز شۇ يەردە، نيۇ يوركتا» دېگەندىكىن، «ۋاي، بولامدۇ؟» دېسەم، «بولىدۇ. بىز سېنى شۇ يەرگە ئېۋەتسەك، نيۇ يوركتا بىزنىڭ ئوفىسىمىز بار. يالغۇز سىز ئامېرىكادىكى بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتى، يۇنايتېد نېيشننىڭ ئورتا ئاسىيا كوررېسپوندېنتى، ئوتتۇرا ئاسىيا مۇخبىرى بولۇپ ئىشلەيسىز. تېلېفون ئارقىلىق بىزگە يازغان ماقالىلىرىڭىزنى ئېۋەتسىڭىز، توپتوغرا ھاۋاغا كېتىدۇ، بىزگە باغلىنىدۇ» دېيىلدى. مەن شۇ ۋەزىپىنى قىلدىم. نيۇ يوركقا كەلدىم. شۇ ئىشقا بىرەر يىل داۋام قىلدىم، ئەمما مېنىڭ كېلىپ كېتىشىم ئۆيدىن ئاربا بىلەن كەلسەم، ئاربىنى پارك قىلىشىم، جازا ئېلىشىم، كەچ قېلىشىم، پارك قىلىدىغان يەرنى تاپالماسلىقىم نيۇ يوركتا. ناھايىتى جىق ئاربا بولغان ئۈچۈن. جىق مۈشكۈلاتلار بولدى. مەن ئۇلارغا ئىلتىماس قىلدىم. مەن مۇمكىن بولسا شۇ ئىككى ماقالەمنى مەن ئۆيدە يېزىپ، بىر قاتار كېلىپ ھەممىسىنى ئوقۇپلا كېتەي. بولامدۇ دېسەم، بولىدۇ دېدى. شۇنىڭ بىلەن بوش قالدىم مەن. شەنبە، يەكشەنبە كۈنى ئۆيدە ئولتۇرۇپ ئىككى ماقالە يازدىم. بىر كۈن بېرىپ ئوقۇپ بەردىم. بۇ تۈگەيتتى. مەن بۇ ئالمانچام ناھايىتى ياخشى ئىدى. مەن ئالمانچامنى ئۇنتۇپ قالىمەن دەپ، مەن ئىش ئارىدىم. ئالمان كومپانىيىسىدە. ئىش ئارىسام، ئەۋەگە ئايروپورتقا كېتەركەن، لۇفتھانسا دەپ يېزىپ قويۇپتىكەن. يوغان، ھا، دېدىم. ئانا، ئالماننىڭ لۇفتھانساسى بۇ يەردىكىن دەپ چىدىم. چىرىپ، نېمە ئىستەيسەن؟ مەن ئىش ئىستەيمەن دېسەم، مەسلىكىڭىز، سەنئىتىڭىز ئېلېكترونىك دېسەم، ھا، ئىش بار بىزدە دېدى. مانا تولدۇرۇڭ دېدى. تولدۇردۇم، تولدۇردۇم مەن بىزنى. ئەتە كېلىڭ، بىر دوختۇر كۆرسۇن سىزنى. سالامەتلىكىڭىزغا. ئۇنى تەكشۈرگەندىن كېيىن سىز ئىشقا باشلاڭ دېدى. دوختۇر كۆرگەندىن كېيىن ماڭا قول قويۇڭ دەپ بىر قەغەز ئەكېلىپ باردى. قارىسام، لۇفتھانسا ئەمەس، پەن ئامېرىكان دەپ يېزىقلىق تۇرىدۇ. ۋاي، بۇ لۇفتھانسا ئەمەسمۇ؟ بۇ لۇفتھانسانىڭ بىناسى بۇ. ماۋۇ ئوفىس پەن ئامېرىكاننىڭ. سىز پەن ئامېرىكانغا كەلدىڭىز، ئىش ئىستەپسىز، سىز قوبۇل بولدىڭىز دەۋاتىدۇ. مەن دەيمەن، مەن ئالمانچامنى ئۇنتۇپ قالماي دەپ، مەن ئالمانچە ئۆگىنىش ئۈچۈن ئالمان بىلەن ئىشلەيمەن دەپ چىگەن دېسەم، سىزنىڭ زاتەن ئېلېكترونىك دائىرىسىنىڭ نېمىسى، سۇپېرۋايزېرى ئالمان ئۆزى دېگەندىن كېيىن مەن قېلىۋەردىم. شۇنىڭ بىلەن مەن پەن ئامېرىكانغا قېلىپ كەتتىم. مېنىڭ قىلىدىغان ئىشىم پۈتۈن شۇ چوڭ ئايروپىلانلارنىڭ پىلوت ئولتۇرىدىغان يېرىدىكى پۈتۈن ئۆلچەم ئالەت نېمىلىرىنى تۈزەلتىش، تەمىر قىلىش، يېڭىدىن ئۇنى كونترول قىلىپ، تەڭشەش ئىشلىرىنى ھەممىسىنى مەن ئۆگىنىپ، شۇ ئىشتا باشلىدىم. مەن نەگە بارسام، بېلەتنى ئۆزۈم يېزىپ كېتىۋېرەتتىم. ئۇنىڭ ئۈچۈن مەن دۇنيانى بارمىغان يېرىم قالمىدى. نەگە بارسام، يەنە شۇ ئۇيغۇر ئاختۇرۇپ. نەدە باركەن ئۇيغۇر دەپ. ئاجايىپ بىر ئىش. ئەنە شۇ گۈلنار بىلىدۇ. ئۇ چاغدا مېنىڭ ئوغلۇممۇ 6 ياش. ئارقىمىزدا يۈگۈرۈپ يۈردى. مەن شۇ چاغلاردا دۇنيانى ئايلىنىپ يۈرۈپ، نەدە كونفېرانس بولسا، ئورتا ئاسىيا ھەققىدە بارىتتىم، سۆزلەيتتىم، ماقالە يازدىم. شۇنداق ئىش بىلەن مەشغۇل بولدۇم. يەنى پۈتۈن غايە بىزنىڭ يۇرتىمىزنى، ئۇيغۇر مىللىتىنىڭ تارىخىنى، كۈلتۈرىنى، سەنئىتىنى تونۇشتۇرماق. شۇ بولدى. ئامېرىكادىكى تۇنجى ئۇيغۇر ھەققىدە بىلىدىغان كىشىلەر ناھايىتى ئاز. تۇنجى بولۇپ ئامېرىكاغا كەلگەن ۋە ئوقۇغان، ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىدا خىزمەت قىلغان، ئۇيغۇر تىلى گىرامماتىكىسى ھەققىدە ئامېرىكادىكى بىرىنچى دەرسلىكنى تۈزگەن، ئەمما شەخسىي ھاياتى ھازىرغىچە كىشىلەر ئۈچۈن بىلىنمىگەن بۇ شەخس مەرھۇم داۋۇت رەشىت ئوسماندۇر. بىز 11500 مۇھاجىر ھىمالىيە تاغلىرىدىن كېچىپ، ھىندىستاننىڭ كەشمىر ۋىلايىتىگە كېلىپ، سىرىنىگەر دېگەن شەھىرىدە بىزگە ھىندىستان ھۆكۈمىتى ساراي سافا كادال دېگەن بىر مۇھاجىرلار قالىدىغان بىر يەرنى بىزگە بەرگەن ئىدى. شۇ يەردە ئورۇنلاشقان ئىدۇق. شۇ چاغدا داۋۇت ئوسماندا بار ئىدى. ئۇ چاغدا بىز مۇھاجىرلار ھەممىسى بىرلىشىپ دېدىكى، بىزنىڭ ئىچىمىزدە ياخشى ئىنگلىزچە بىلگەن بىر كىشىلا بار ئىكەن، باشقىسى يوق ئىكەن. بىز تۆت كىشىنى، ياشلاردىن تۆت كىشىنى ئامېرىكاغا ئېۋەتىمىز. مانا پۇلىمىز ھازىر دەپ، تۆت كىشىنى تاللاپ ئامېرىكاغا ئېۋەتتى. كېتىپ، شۇ يەردە ئىنگلىزچىنى ياخشى ئۆگىنىپ، قايتىپ كېلىپ بىزگە خىزمەت قىلىسىلەر دېگەن ۋەجى بىلەن تۆت كىشىنى ئېۋەتكەن. شۇ تۆت كىشىنىڭ ئىچىدە داۋۇت ئوسمان بار ئىدى. شۇنىڭ بىلەن ئۇلار كېتىپ، 2 يىل ئامېرىكادا ئوقۇپ، ھەممىسى قايتىپ كەلدى. داۋۇت ئوسمان بىر قانچە ئاي تۇرغاندىن كېيىن يەنە قايتىپ كەتتى ئامېرىكاغا. چۈنكى ئامېرىكادا داۋۇت ئوسمان ئىستىخبارات بۆلۈمىدە ئامېرىكانىڭ ئىش تاپقان ئىكەن. ئۇ ئىشتا يالغۇز ئۆزبەكلەردىن روزى نەزەر دېگەن بىر كىشى ئىشلەيدىكەن. ئۇ روزى نەزەر بىلەن تونۇشۇپ، ئىككىسى ۋاشىنگتوندا ئىشقا باشلاپتىكەن. مەن ئامېرىكاغا كەلگەندىن 3 يىلدىن كېيىن روزى نەزەرنى تاپتىم. روزى نەزەردىن داۋۇت ئوسماننىڭ بارلىقىنى ئىشىتتىم. قايسى ئىدارىدە دېسەم، ئۇ ئىدارىگە كەتكىلى بولمايدۇ، رۇخسەتسىز كىرەلمەيسىز. مەن داۋۇت ئوسمانغا ئېيتاي، ئۇ سىزنى ئاختۇرۇپ تاپسۇن، دېدى. شۇنىڭ بىلەن داۋۇت ئوسمان بىر كۈنى ماڭا تېلېفون قىلدى. شۇنىڭ بىلەن كۆرۈشۈپ، مەن خوش بولۇپ كەتتىم. خانىم، بالا-چاقا بىلەن ھەممىسى كېلىڭ، كۆرۈشەيلىك دېدۇق. ئايالى بىلەن كەلدى. كېلىپ ناھايىتى ئۇزۇن-ئۇزاق گەپلەشتۇق. ئۇندىن كېيىن ئايدا بىر قاتا، بەزەن ئىككى قاتا كۆرۈشتۇق. ئەڭ ئاخىرىدا داۋۇت ئوسمان يوق بولۇپ كەتتى. كۆرۈشەلمەس بولدۇق. ئەڭ ئاخىرىدا مەن خوتۇنىغا، ئۆيىگە خەت يازدىم. بۇ داۋۇت ئوسمان يوق بولۇپ كەتتى، شۇ بۇ دېسەم، ماڭا 2 ئايدىن كېيىن جاۋاب كەلدى. داۋۇت ئوسماننى ئارتۇق كۆمۈۋەتتۇق، ئۆلۈپ كەتكەن دەۋېتىدۇ. داۋۇت ئوسماننىڭ ھەققىدە مەن ھەر زامان دۇئا قىلىمەن. داۋۇت ئوسمان ھەقىقىي، ھەقىقىي ۋەتەن مىللىتىنى سۆيگەن بىر كىشى ئىدى. نيۇ يوركتىن توپتوغرا مىشەگە رېيلرود، يەنى ترېن كېلىدۇ. 20 دەقىقىلىق. مىشەدە ئاشۇ ۋول سترىت دېگەن ئاشۇ زايوم، نېمە دەيدۇ؟ پايچۇكلارنى ساتىدىغانلار ئولتۇرۇۋالغان ھەممىسى. باي ئادەملەر. بۇ تەرەپتە شۇنداق جىق ئاشخانىلار باركى، كۆپىنچىسى بېلىق ئاشخانىسى، بېلىق يەيدىغان. بۇ بىزنىڭ دوستىمىز، بۇ ئايخان ئۆزى كاۋاپ. بىز تەرەپتە شىش كاۋاپ، بىز تەرەپتە فىش كاۋاپ. 1,5 مىليون بولدى، 1,5 مىليارد. Bizi temizleyip Doğu Türkistan'da bütün Çinlileri getiriyor. Uygur sesinin çıkması için şimdi Uygurlar davası. 500-600 en tarihi koyunlar. Ben direkt olarak hiç el dokunmamış, Mint Departmanı'ndan satın alan gümüş pullar var. ئامېرىكادا ناھايىتى چوڭ ئىمكانىيەتلەر بار ئىكەن. ھەم رادىيودا ئىشلەپ تۇرۇپ، مەن يالغۇز بولغىنىم ئۈچۈن، ئۇيغۇر بولمىغانلىقى ئۈچۈن، مەن بۇ يەردىكى ئۆزبەكلەر تەرىپىدىن قۇرۇلغان ئامېرىكادىكى تۈركىستانلارنىڭ ئۇيۇشمىسى، شۇنىڭغا ئەزا بولۇپ كىرىپ، بۇ ئۆزبەكلەرنىڭ ئىچىدىكى مۇنەۋۋەر زاتلار ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بۇلار سۇسلىشىپ قالغان بىر زاماندا بىز، مەن بىر ئۇيغۇر، بىر ئۆزبەك، بىر تۈركمەن، بىر قىرغىز، بىر قازاق بىرلىشىپ، بىز تۈركىستانىيەن ئامېرىكان ئاسسوسىيېشن دېگەننى جانلاندۇرۇپ، يېڭىدىن قۇرۇپ چىقتۇق. بىر ئۆزبەك، شۇ رەئىس، مەن مۇئاۋىن بولۇپ، بۇ جەمئىيەت جانلاندى. تۈركىستان بىرلىك ئاۋازى دېگەن ژۇرنالنى چىقىرىشقا مېنى سايلىدى. شۇ چاغدا مېنىڭ ھېسابىمغا كۆرە 255 ئەزاسى بار ئىدى. بىزنىڭ غايىمىز ھەر ئىككى تۈركىستاننىڭ، غەربىي تۈركىستاننىڭ ۋە شەرقىي تۈركىستاننى قوشاپ، بۇلارنىڭ جەمئىيىتى. بۇلار ھەممىسى ئەزا بولىدۇ، دەپ شۇ قانۇننىڭ بىرىنچى ماددىسى يېزىلغان. ئۇ يەردىكى ئۆزبەكلەر 250 يېقىن ئۆزبەك بولغان. بىزنىڭ ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى كۆتۈرۈپ، بىزنىڭ شوئارلىرىمىزنى كۆتۈرۈپ، بىز نامايىش قىلىپ، بىزنىڭ بايرىقىمىزنى شۇلار كۆتەردى. يا ئىسا يۈسۈپ ئالپتېكىن نيۇ يوركقا كەلگەندە، پۈتۈن ئۆزبەكلەر گۈللارنى كۆتۈرۈپ، ناھايىتى قىزغىنلىق بىلەن ھاۋا مەيدانىغا چىقىپ، كېننېدى ئېيرپورت، ھاۋا مەيدانى ئىسا ئالتىگىن گۈل دەستىلىرى بىلەن كۈتۈۋالدى، قارشىلىۋالدى. مەن ئۇلارغا تەشەككۈر ئېيتتىم، رەھمەت دوستلىرىم دەپ. بىز شەرقىي تۈركىستان. ئىسا بەگ قانچە قېتىم گەپلەشتى، گەپ قىلدى. ئامېرىكا بىلەن سوۋېت ئىتتىپاقىدىن ئىبارەت دەرىجىدىن تاشقىرى ئىككى چوڭ دۆلەت ۋە ئۇلار يېتەكچىلىك قىلغان ئىككى چوڭ لاگېر ئوتتۇرىسىدىكى سوغۇق ئۇرۇش ۋەزىيىتىدە جىددىي ئۆزگىرىشلەر يۈز بېرىشكە باشلىغان 1970-يىلنىڭ باشلىرىدا ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ئوغلى ئارسلان ئالپتېكىننىڭ ھەمراھلىقىدا ئامېرىكا زىيارىتىنى باشلايدۇ. غۇلامىدىن پاختا ئامېرىكادىكى تۈركىستانلىق مۇھاجىرلارنى باشلاپ، نيۇ يوركتىكى كېننېدى ئايرودرومىدا ئەيسا ئەپەندىنى قىزغىن كۈتۈۋالىدۇ. غۇلامىدىن پاختا ئەيسا ئەپەندىنىڭ ئامېرىكا زىيارىتىدىكى بارلىق پائالىيەتلىرىگە، جۈملىدىن ئامېرىكا دۆلەت مەجلىسىدىكى مۇھىم ئەربابلار بىلەن ئۇچرىشىپ، ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىش، ئۇيغۇرلار ۋەزىيىتىگە قىزىققۇچى ئامېرىكالىق سىياسەتچىلەر، ئىلىم ئادەملىرى ۋە مۇخبىرلار بىلەن ئۇچرىشىش، ئامېرىكادىكى تۈركىستانلىق مۇھاجىرلار بىلەن كۆرۈشۈش، شۇنداقلا نيۇ يورك ۋاقىت گېزىتىدىكى خاررىسون سالىسبەرگكە ئوخشاش داڭلىق مۇخبىرلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسى بويىچە مەلۇمات بېرىش قاتارلىق بىر قاتار ئىشلاردا ھەمراھ ۋە ياردەمچى بولىدۇ. شۇنداق بولۇپ، ئەڭ ئاخىرىدا ئۆزبېكىستان، قىرغىزىستان، قازاقىستان بەش جۇمھۇرىيەت ئازاد بولدى. سوۋېتلار ئىمپېرىيەسى يىقىلدى. يىقىلغاندىن كېيىن نيۇ يوركتا پۈتۈن بەش جۇمھۇرىيەتنىڭ ئۆزىنىڭ بايراقلىرى ئېسىلىدىغان بىر كۈن بولدى. شۇ چاغدا بىز ھەممىمىز توپلىنىپ چىقتۇق، يىغا-زار بىلەن ئاللاھۇ ئەكبەر دەپ چاۋاك چېلىپ شۇ بايراقنى قۇتلىدۇق. ھەممىسى ماڭا كېلىپ، ئەمدى نۆۋەت سىزگە كەلدى. سىزنىڭ شەرقىي تۈركىستان قۇتۇلۇش دەۋرىگە كەلدى دەپ ھەممىسى ماڭا يار يۆلەك بولدى. مەن ئۇ چاغدا ئاندىن كېيىن بەش جۇمھۇرىيەتكە پات-پاتقادا دوست ئىدۇق، ياڭاق چاققاندا ئايرىلدۇق دەپ بىر ماقالە يازدىم. ھەممە گېزىتكە چىقتى. پۈتۈن ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستانلار رۇسنىڭ قولىدىكى چاغدا بىر ئىدۇق. بىر داۋادا ئىدۇق. ئەمدى مۇنداق بولدى، بىز ئايرىلدۇق. ئۇنداق بولسا، ماڭا رۇخسەت قىلىڭلار، مېنى بۆلگۈنچىلىك، ئايرىمچىلىق قىلدى دېمەڭلار. تۈركىستاننى ئىككىگە بۆلدى دېمەڭلار. مەنمۇ، مادەمكى مېنىڭ داۋايىم خىتاي بىلەنكى، مەن ئايرىمچە جەمئىيەت قۇرىمەن دەپ، مەن ئايرىلدىم. ھەممىگە ئېلان قىلدىم. 240 ئادەم بار ئىدى. ھەممىسى، سىز ھەقلىق. كىرسىڭىز، ئەلۋەتتە قىلىسىز سىز. قىلسىڭىز بولىدۇ. 1970-يىللاردا غۇلامىدىن پاختا ئامېرىكا دۆلەت مەجلىسى ۋە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىكى بەزى ئەربابلار بىلەن كۆرۈشۈپ، ئۇلارغا ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى ئاڭلىتىشقا تىرىشىدۇ. غۇلامىدىن پاختا ئاشۇ يىللاردا ئۆزىنىڭ ئامېرىكا دۆلەت مەجلىسى بىناسىدا ئامېرىكانىڭ ب د ت دا تۇرۇشلۇق باش ئەلچىسى چوڭ بۇش بىلەن تاسادىپىي كۆرۈشۈپ قالغانلىقى ۋە ئۇنىڭ بىلەن ئۇيغۇر مەسىلىسى بويىچە مەخسۇس سۆزلەشكەنلىكىنى ھېلىھەم خاتىرىلەيدۇ. مەن بۇش بىلەن كۆرۈشۈشۈم ئاجايىپ بىر تاسادىپ بولدى. بۇ بۇشنىڭدا كىم بولغانلىقىنى بىلمەيتتىم. مەن ئۆزۈم تاشقى ئىشلىرى مىنىستىرلىكىگە بېرىپ، مېنىڭ ئۆزۈمنىڭ يازغان ئەرزىمنى تەقدىم ئەتتىم. تەقدىم ئېتىشىمگە بۇ بۇش كىرىپ، ئەۋۋەلا ئۇ تەقدىم ئەتكەن خەتنى ئوقۇشقا باشلىدى-دە. ئوقۇپ بولاپ، قەغەزنى قويۇپ قويۇپ، ئۇ كىشى بىلەن گەپلەشكەندىن كېيىن ماڭا كەلدى. كېلىپ دېدى، سىز يېزىپسىز ئەرزىڭىزدە، بىزنىڭ مەملىكىتىمىز شۇنداق بايكى، بۇ قەدەر يەردە ئالتۇن بار، تايتانىيۇم بار، ئۇرانىيۇم بار، شۇ بار، بۇ بار، تۈگىمەس مىس، تۆمۈر، ھەممە نەرسە بار دەپ، سىز شۇنداق دەپسىز دەيدۇ. سىزنىڭ ئۇ بايلىقنى ساناپ كېتىپ، بىر سەھىپىنىڭ يېرىمىنى تولدۇرۇپسىز. سىزنىڭ ئەرزىڭىزنى ئوقۇغان ئادەم، بۇ بايلىقلارغا ھازىر كىم ئىگىدارچىلىق قىلىۋاتىدۇ دېسە، سىز دەيسىز، ئەنە خىتاي ھەممىسىنى بېسىۋالدى دېسىڭىز، مەن سىزنى ئۇ يەردە ئولتۇرغۇزۇپ قويۇپ، مەن خىتاي بىلەن ئالاقە قىلىمەن دېدى. ئۇنىڭ بىلەن مەن دوست بولىمەن دېدى. شۇنىڭ ئۈچۈن بۇ تىلەكچىنى سىز باشقىچە يېزىڭ. دۇنيادا ئىنسان ھەقلىرى دېگەن بىر نەرسە بار. ھەتتا ۋەھشىي ھايۋانلارنىمۇ قوغدايدىغان جەمئىيەتلەر بار. سىز شۇ ئىدارىلەرگە بىز ئىنسان بولۇپ يارىتىلغان بىر ئۇيغۇر مىللىتى، بىزنىڭ دىنىمىز، تىلىمىز، تارىخىمىز ھېچبىرى خىتاي بىلەن ئوخشىمايدۇ، بىز ئايرىم بىر مىللەت. شۇ ھەققىمىزنى بىز تەلەپ قىلماق ئىستەيمىز، ئىنسان كەبى ياشىماق ئىستەيمىز دېسىڭىز، بۇ تىلەكچىگە ئادەملەر ئەلبەتتە دىققەت قىلىدۇ، بۇنى ئېتىبارغا ئالىدۇ. سىز بۇنى تېگىشتۈرۈپ يېزىپ كېلىڭ دېدى. ماڭا كارتىمنى بېرەي دېدى، كارتنى بەردى. مەن ئوقۇمايلا يانچۇقۇمغا ساپتىمەن ئۇ كارتنى. ئۇ كىشى كەتتى. كەتكەندىن كېيىن مەن، «بۇ كىشى كىم ئىدى؟» دېسەم، ئاشۇ بۇش دېدى. ئەرزىمنى قايتا يېزىپ كەلدىم، قوبۇل ئەتتىلەر. ئۇ بۇشنىڭ نەسىھەتلىرىنى مەن ھېچبىر زامان ئۇنتۇمىدىم.